شالوم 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 روحات حواتي كما يعلكم لي كما يدخلوا ذابي يبارككم لما عنتي بزحد شعامات حنت نيشتو حساب ككافل دليل له تخكافلو زدلو حساب دما انتاي نخلو ززق بقو حبو زبلك علي نخلو سب نخلو عبي يكون نيشتو ززق بقو مهاب زبل حسابي حواتي إذا ما أبي تصحيف له أبرومي 10 سلسته تقص شوعته تصحيف له رومي معرف 10 سلسته تقص شوعته كله بزعبة منقسي زارب ناي منقسي تكالات سخم يجيركا تخبرو ميد الزارب حجي مچم نمنقسي إرتراخ أنا نتاي أخون كازي تخبرو خيتبلوني نشفاتو يكون أنزب الزلو نشفاتو شفاتيو كابهم هدم راح أقول لهم ويكا باي اني من سدما كفحقو ليو خم زلوهم مغباري از زارب زلو رومي 10 سلسغنا نمنغستي نسب ناغلغلتي نخلهم اتم اكيد ما املاخ تخكل كوينم زمالالسو زلو املاخ باافلطو زشمم سبات نعوم ززغبوم حابوم يتقال فقال كمزي يزبل نتجبر زغبو جبري نتتجو زغبو تجو نتفرحات زغبو فرحات نتخبرات زغبو دما كبرت حابو يدو ابرمي 10 3 شوعات سلازي حواتي ابز عامت زي انا كل سب زغبو مهاب كنفلط يغبانا مجمرتا كل غزي هيوت كجمر كل غزي مسب كتنبر كلخا كبرت يقدم زلو فقري يقدم زلو صبق سراحي يقدم زلو محرات يقدم زلو حواتي سلازي مجمرتا بزصبق ነገር نتكبرت زغبو سب كبرت برغص كل سب بارأي سلاسي سلاز تفطره كبرت يغبو يسب ابز قرب كنفلي زلنا طراي انت يالو ننوح غزينا عامتات مكرا زبلعكا كابكفو بدلو زي ملس زي نصح سب انت قربكاس مليسو زسقا اكان زطفا اكان مخانو انت فليت قاغن اتا تغبو انت امسيلكم رحاق كاويا تخابو مرحاق اتا نعو تغبو انا قال እግዚአብሔር ነዚአቶም አርحقوም ዝብል ጽሑፍ ኣሎ ንከምዚአቶም ዝበሉ ድማ ካብአቶም ከአርحقو ይልኻ ጽሕፊ ቃል እግዚአብሔር ስለዚ መንገድና መንገድ ፍቅሪ ጥራይ ዘይኮነ መንገድ ምሕረት ጥራይ ዘይኮነ መንገድ ጽድቅን መንገድ ፍትሕን መንገድ ፍርድን ድማ እዩ ማለት ስለዚ ቃል እግዚአብሔር كل ባህሪያትና አምላክ ከነር ስለዘሎና ከነበርክት ስለዘሎና ንሁሉ ዘዝግቦ ሃብዎ ዝብዘል ኣሕዋተይ ስለዚ ነቲ ግብሪ ዝግቦ ግብሪ ንኣብነታ መንግስቲ ካናዳ መፂኻ ዝኣረ ዘለኾሲ ግብሪ እንተዘይሂብካስ ሓጢኣት ኢኻ ትገብር ዘላ እቲ መንግስቲ እቲ ግብሪ ንዑ ኣይጥቀመሉን እዩ ናብ ጅቡኡ ኣይእትዎን እቲ ግብሪ ንሲኒየርስ ነቶም ዓበይቲ ነቶም ሕሙማት ነቶም ስንኩላት 00 ናብኦም እዩ ዝመጽእ نعم سلازي وهاب زلو سلازي صراحة أملاخ يسرح زلو زي منقصي قبر خام مخفال تاكس خام مخفال اندحر دا تقوطيم ويكا اندحر دا تتالي لحالي خا بزخونة مخنيات ازي تخكل ايكونان حاتياتي عماتي مخنياتو نصبق معلا يزوعد زلو مالتي سلازي مبارن منقص خانا دا يكون نخالقوت بتخكل زخود منقصتات يكون هزبتات يكون والقسبات نعاتهم كبرت زغبؤم تخوينو خبرت ግብሪ ዝግበኦም ተኾይኑ ግብሪ ፍርሃት ማለት ሪስፔክት ዝግበኦም ተኾይኑ ሪስፔክት ክንህብ ይግባአና ኣሕዋተይ ንሰብሲ ነናቱ ይኻትቦ ስለዚ እዚኣ ከም ሓሳብ ከካፍለኩም ይደሊ ለማዓንቲ ንኹሉ ነናቱ ሃብዎ ዘዝግበኦ ሃብዎ እግዚአብሔር ባርኩም በፍቅርን ብምሕረትን ብሓቅን ብሕያውነትን ብለውሃትን ይጅመር ብድሕሪ ግና ፍጹም ኣይምለስን እየ ዝብል عمፀኛ እንተሊ ድማ ከምዚ ሕጂ መንግስቲ ኤርትራ ኣብ ኤርትራ መንግስቲ ትብሎ ስኻትኩም ንዓይ ኳ ሽፍታ እዩ ነዚ ሽፍታ እዚ ድማ እንታይ ግበርዎ ማሲልኩም ክብረት ኣይግበኦን ፍርሃት ኣይግበኦን ተጎ ታክስ ኣይግበኦን ግብሪ ክብ ኣይግበኦን ስለዚ እቲ ዝግበኦ ክትብዎ ንዑን ነቶም ካልኦትን ድማ በቲ ሓደ ወገን ድማ ምፍላጥ ጽቡቕ እዩ ኣብ ቃል ኣምላኽ ኩሉ ግዜ ናይ ሓንቲ ሳንቲም ክልተ ገጽ እዩ ዘሎ እቶም ሓደ ፍቅርን ምሕረትን ሰላምን ዝግበኦም እዮም ነቶም ሓደ ድማ ፍጹም ክብረት ዘይግበኦም
ረፊዝ ክትገብሮም ዘለካ ክትዓልዮም ዘለካ ኣይቅበለካን ክትብሎም ዘለካ ዕላማኻ ተነጽር ዘለካ ሰባት እዮም ማለት እዩ ስለዚ ሕዋተይ ንኹሉ ዘዝግብኦ ሃብዎ እዛ ሓጻር መልእኽቲ እዚኣ ናይ ለማዓንቲ መልእኽቲ እያ ተባረኹ ለእግዚአብሔር ባርኩ